صباح الخير، نتمنى كلشي يكون فرحان وعلى خير. اليوم غنبداو لا سيري ديال لو كور ديال ستاتستيك ديسكريبتيف ديال S1 لو بروميير سيمستر ديال لا بروميير اني. تذكروا ان هاد لا سيري تكون كومبلي، لو كور يكون كومبلي، يعني عندنا دي زيكزارسيس corrigés, on va faire même, on va donner de la théorie, les concepts les plus importants ou les plus demandés les examens, donc on corriger au même les examens ou des examens non corrigés, imposter des photos ديالهم en scanner ونحطهم sur mon site. اي حاجه اي كيستيون اي دوت عندكم حطوه في لي كومونتير. بسم الله نبداو la statistique descriptive ديال S1. Une entreprise veut faire une étude sur les familles qui résident à Rabat. Donc l'entreprise a l'étude, la statistique elle des études. Mais elle a une entreprise qui vend du chocolat, elle l'étude واش الناس مثلا اللي في طنجة واش كيعجبهم لو شوكولا اللي فيه ديك الطرافي ديال لي زاموند ولا لي بيبيت شوكولا بلون. دونك اي انتربريز راه كدير دي زيتود واش الناس كيديروا بزاف لي كريدي. شنو هي لا بوبولاسيون ستاتستيك؟ لا بوبولاسيون راه كاع لي بيرسون، هاد لي بلوس كلهم سون دي بيرسون. اوكي، donc la population statistique c'est les familles sur lesquelles on va porter l'étude. Les familles على من نديروا لهم l'étude، يعني les familles qui résident à Rabat اللي نديروا عليهم l'étude pour هاد l'entreprise هما la population statistique. يعني ماشي المغرب وماشي الرباط، غير لي فامي اللي في الرباط اللي نديروا عليهم هاد l'étude. Donc population statistique c'est les familles sur lesquelles on va porter l'étude. Point. C'est quoi l'échantillon? C'est le sous-ensemble de la population. C'est ça. غير هاد la partie. D'abord la population, il y a plusieurs familles qui résident à Rabat. C'est ça la population. L'échantillon c'est les familles اللي نديروا عليهم l'étude. حيت ممكنش نسولوا مثلا 2 millions de personnes. من ديك les 2 millions نسولوا غير 200 personnes. هو هذا l'échantillon, le sous-ensemble de la population. C'est quoi l'unité ou la unité statistique? C'est juste une personne. C'est une unité de la population. C'est une personne. انت مثلا انت يديروا عليك l'étude. انت هي من partie ديك les familles. Ou le caractère, c'est ce qu'on va étudier chez ces familles. مثلا les modalités. Donc les modalités, c'est les cas possibles d'un caractère. Par exemple, par exemple nationalité. Nationalité, ça peut être marocain, algérien. Les modalités, c'est les cas possibles d'un caractère. Par exemple, nationalité. Nationalité, ça peut être marocain, algérien. Il y a 4000 dirhams le salaire. Il y a مثلا en milliers de dirhams. C'est ça, c'est hyper facile. Ensuite, on parle de la nature du caractère. Donc, la nature du caractère, on a deux types de caractères. On a qualitatif ou quantitatif, de quantité. Un caractère est qualitatif si ses valeurs ne sont pas numériques. ما فيهمش نوامر. Ou on a deux types. On a nominal, ordinal. شنو nominal؟ يعني أي caractère اللي ما فيهش نوامر. مثلا nationalité. Marocain, algérien, nanana. Un caractère qualitatif ordinal qui est en ordre, qui est متبع. Un exemple, c'est مثلا les notes ديالنا كيجيو في les mentions. عندنا mention passable, assez bien, très bien. فهمتي؟ هادوك كيمتبعين فيهم l'ordre, فيهم واحد التسلسل. يعني qualitatif فيها deux types, nominal ou ordinal. L'autre type c'est quantitatif. Quantitatif يعني en relation avec quantité, يعني فيه نوامر. Un caractère est quantitatif si ses valeurs sont numériques, يعني فيهم النوامر. وعندنا deux types, discret ou continu. Discret qui يكون par exemple numéro de voiture, عندك واحد جوج ثلاثة لي فواتور ربعة، ما عندكش جوجونس، فهمتي؟ ولا ما عندكش بين جوج وخمسة، كتكون عندك النمرة وحدة، يعني سوا واحد سوا 10 سوا جوج. هذا discret. L'autre type quantitatif c'est continu. مثلا le poids entre 20 kg et 50, entre 0 et 2. Le salaire مثلا le salaire فهمتي؟ دونك نتوما باش تشوفوا لو طابلو اللي كيحط لكم ليكزارسيس مثلا في ليكزامان كيحط ان اكزارسيس كيكونوا سوا هكا سوا هكا. لو كاليتاتيف ما كنخدموش به.
دونك كونتيتاتيف هو فين نركزوا في لا ستاتيستيك ديسكريبتيف هو اللي كيسولو نورمالمون. دونك ديسكري اذا شفتوا لو طابلو مثلا حط لكم اكس حط لكم 1 2 3 4 5 تعرفوا نتوما في لو كا ديسكري. اذا شفتوا معايا انا في لي زيكزارسيس نحط اكس حتى 20 سيكون 0 2 2 4 4 6 بلي زانترفال تعرفوا حنا في لو كا كونتينيو. وراني براسي نقول لكم نكتبوا هنايا لي شابيتر اللي نديرو في ستاتيستيك ديسكريبتيف 1 في هاد لاشين. لا بروميير شوز اللي نديرو لي بارامتر دو بوزيسيون اللي فيهم لا موين لو مود ولا ميديان. عقلوا كاين دي بروف مثلا في لو مود ما كيكتبوش ام او ديال المود، كيكتبوا اكس كبيره ومن تحت منها كيكتبوا ام ولا اكس كبيره و ام او. يعني سا ديبون. حنايا نجربوا نديرو هكا باش نسهلوا في لا تيرمينولوجي. كيبقى نفس ليكزارسيس نفس لو ريزولطا غير كيفاش نتايا كتسميهم، واش تسميها ام او ولا تسميها اكس ام، المهم نفس لا فورمول نفس الخدمه. لا دوزيام شابيتر اللي عندنا هما لي بارامتر دو ديسبرسيون. هنا عندنا بارامتر دو بوزيسيون، هنايا دو ديسبرسيون. فيها عندنا دو شوز، عندنا لي كونتيل، فيها لي كارتيل، سنتيل اي لي ديسيل. وهنايا ومن بعد عندنا لا فاريانس اي لي كارتيب. لي كارتيب سي لا راسين كاري ديال لا فاريانس. هادشي ساهل كله نشرحه لكم اون اوردر. لي بارامتر دو كونسونطراسيون دونك بوزيسيون ديسبرسيون كونسونطراسيون اللي فيها عندنا لو لانديس دو جيني وعندنا لا ميديال ماشي لا ميديان. هنايا سي افيك ان، هنايا سي افيك ال. اي دونك هنايا هادي نسميوها ب ام او وهذه نصغروها لابريفياسيون ديالها نكتبوها ام ال بهذا لو ال اللي عندها هنايا ديال لا ميديال. ensuite عندنا لاجوستمون لينيير نديرو ensuite le coefficient de corrélation. ainsi on va faire les indices اللي فيه simple ou composé. وفي الكومبوزي عندنا نيت simple ou pondéré. ونديرو لا سيميتري و tout dans les chapitres on explique نحطو les définitions importantes. مثلا شنو هي لو مود، شنو هي لا ميديان، شنو هي لي انتربريتاسيون مهمين بزاف في لا ستاتيستيك في كاع لي بروف كيطلبوها باش كتساوب ليكزارسيس. مثلا كيخرج لك 3 شنو هي ديك 3 سا ديبون د ليكزارسيس. واش كنتي كتحسب لا موين ولا كنتي كتحسب لانديس دو جيني ولا كنتي كتحسب اي حاجه خصك انتربريتي. دونك تو طولون عندنا لا تيوري مصاوبه. و لا ديرنيير شوز اللي نشرحو اسمه écart absolu moyen par rapport à la moyenne et écart absolu moyen par rapport à la médiane. Ce sont juste deux formules, une formule pour chacun. Et je pense que c'est tout pour le moment. Si vous avez un autre chapitre, commentez-le dans les commentaires. Comme ça, نراجعوا ونقيت لي نديرو في la statistique كلهم. La théorie, ça va être inclus في كلهم. يعني ما تخافوش على la théorie, là ça va être inclus. Et les interprétations, نكتبهم هنايا en rouge, نديروهم pour chaque exercice. يعني كل مرة نديرو un exercice, on va mettre son interprétation. Et donc يعني la solution complète. يعني كتشرح الأستاذ راه فهمتي ديالاش ديك النمرة اللي عطاك l'exercice 26 ديالها شنو هي. هاد الانتربريتاسيون مهمة pour les profs, هي باش كينقطوا لك بها. دابا نبداو بلي بارامتر دو بوزيسيون. يعني نبداو نشرحوا notre premier chapitre اللي هو les paramètres de position moyenne, le mode et la médiane.